kulankan oo isugu jiray tacsi iyo duco ayaa ciwaan waxa looga dhigay u dabaaldegida waayihii nolosha iyo guulihii Allaha u naxariistay wariye Cabdiqaadir Mursal oo 10 bisha Oktoobar ku geeriyooday magaalada Minneapolis ee gobolka Minnesota ee dalka Mareykanka waxaana kulanka ka soo qayb galay wariyaal far badan culimo oo diin iyo qaar ka mid ah bulshada Soomaaliyeed ee ku nool xaafada Soomaalida Islii ee Nairobi Kenya qaar ka mid ah wariyashii uu wax soo baray Allaha u naxariistay marxuum Cabdiqaadir Mursal iyo kuwii ay isla soo shaqeeyeen ayaa madasha ka sheegay in wariye Cabdiqaadir Mursal uu ahaa shakhsi mihnada saxaafadda heer sare ka gaaray wax badanna ku soo kordhiyay warbaahinta Soomaaliyeed bulshadana yar iyo weyn isku si ula dhaqmi jiray wanaag badanna lahaa kaliya marka laga hadlayo bahda mediaha waxaan ka mid ahaa anigu dadka saameynta weyn uu ku lahaa markino hormarkiisa dhanka warbaahinta wuxuu ahaa macallinkaygii tababaradii ugu horeeyay markii aan bilaabay mihnadan saxaafadda isiiyay sidoo kale iga shaqaaleysiiyay idaacaddii Irin markii dambana loo bedelay Radio Ergo marka ardaydiisi ku faa'iiday uu soo tababaray wax soo barayna anigu aan kamid ahaa een asxaab kale oo fara badan oo meeshan fadhida iyo kuwa kale oo maqan dabcan way ka mid yihiin ardaydi uu wax soo baray ee uu soo garab qabtay ee talooyinka dhinaca academic iyo tababarada warbaahinta uu siin jiray een markan waxaan u yeerayaa een dabcan asxaabta kala duwan ee shaqooyinka uu la soo qabtay ee soo wada shaqeeyeen gaar ahaan xilliyadii hore ee Radio Muqdisho xilliyadii dawladdii hore ee Soomaaliya ayaan u yeerayaa Khadiijo Mayow Abukar oo ay ka soo wada shaqeeyeen Radio Muqdisho ee waqti badanna ay soo wada qaateen ayaan siinayaa wassalaatu wassalaamu ala nabiyina Muhammad khayru khalqillaah khaatimul anbiyaa صلى الله عليه وسلم بسم الله السلام عليكم ورحمة الله وبركاته سيدة قدر محمد حريت او شيغي مغعيغا دد بدن حديسن ارغيغا اقونين ما انت اي برن دونا ان شاء الله تعالى انت بدن وا اسم قنا دد كميشا فديا انت بدن دد ان راديو مقدشو اسكلا نيمت مناسبه دان سببت ان u imid maanta runtii geeridu waa xaq qof walba meesha fadhiya imid naga maqan iyo mid dhalan doona iyo mid wadada socda mid gurigiisa socda gurigiisa jooga qof walba way sugeysaa geerida waa xaq kullu nafsin daaqatul maut laakiin geerida maanta meesha aan u imid tacsidan ujeedada aan u imid maanta runtii geeri taabatay oo runtii aad ii taabatay magaalada Nairobi bartamaheeda aanu maraya Cabdiqaadir Maxamed Mursal Ilaahay jannatul firdaws Allah ka waraabi Yaasiin Ciise Wardheere ayaa isoo wacay Yaasiin iyo Cabdiqaadir iyo saaxiibo kale oo hore u dhintay Maxamed Aadan Xirsi Teer Allah ya raxmi Hassan Ciise Cali Kuuriya iyo Giir intaas oo dhan runtii geeri si gaar ah ii taabatay noqotay geeri aanan goobjoog u ahayn oo si gaar ah ii taabatay wariyashii xamar lagu laayay kuwaan aqaanay kuwaan aqoonba hadii aanu soo noqdo tii Cabdiqaadir Maxamed Mursal Yaasiin Ciise markuu soo wacay waxaan u haystay sheekooyinkeenii musalsalka ahaa ee caadiga ahaa aan magaalada ku kulmi jirnay iyo sheekooyinkeenii kale iyo shaqooyinkii naga dhixiyay inuu ii sheegi doono laakiin marka uu yiri maanta war aadan ku farxin baan ku wadaa runtii ma garan karin sida dareenkaygu u noqday 48 saacadood ee xigtay warka markii la ii sheegay maana seexan runtii geeri si gaar ah ii taabatay noqotay sabab waan idin sababeynaya qaarkiin laga yaabay inaadan dhalan barigaan Cabdiqaadir Maxamed Mursal shaqo aan isugu nimid 1983 raadiyo Muqdisho annagoo dhalinyaro ah oo jaamacadii la foola ka soo wada baxnay Yaasiin aniga teera kulligeen Cabdiqaadir dadkii aan ugu imid 70-meeyadii asaga iyo Axmed Xasan Cawke Allah ya raxma maanta waa iga hooseeyay isagana waa dadkii aan ugu nimid meesha idaacaddii Muqdisho oo markaa aan dhihi karo qof ma tahay ma tagi karin
وإنات رول موديل هيستا وإنات قف كديتا هيستا وقف معلن كون نقدينات هيستا إذا عاد ليس كفرستو ليس كهدلو مجرم عبد القادر إيه أنت كلو مرحومين تما أنت إيه هو السيء إيه أنت ماشي إلى فردة ويجرن كران قاب كي أين أصو وذا شقيني كون سجال بقول سيداتني صدح كسو باللو كذب أنا قد قال لقوم قبسن مقدشو بوست جراجويت مرة سميني نيروبي إيمت أو ميديا ها ماس ميديا أيانو إيمت عبد القادر ياسين عيسى محمد آدم حرستير جير عوكة سعدي عبد الله السلام شكري محمود أفرح رجي قبله أن إذا عدي حمر كوضن إيمت هذانا هالكنا للسبوع إيمت كل جن أنا جو أنا وحباء هين قفل بشهادة دي سجعان تكو هيسة ميل لقب الله بقى أنا نقولن إسلي إن شاه كود عبد الستريت سبعة يسجس أنسكو ورئيسنه يا دنتي يا نول هل كاسان هدنا لبك على أنتي أنك باللوني حرير كي وناك سنة مركا شقذا كوئكين لكن ديروبي مركا للسويمت ولا ليالو وحن دين شيء يا ميديا إن يسان قبيل لهين إن يسان ماركت وجه جار لهين خوف كأت وذا شقين يسان وولالك مرحوم كمان تأن ماشي درتي أجوجو وأفرتن إيه سيدات ساعدات أنا أصيحا مركو ياسين عيسى قويري ور أنا كفر حين بان كوه ذا وحو نحذن يقول نقضي ما أنا مغل حنون كيسي إسقاط في يو إيميل كي يقدم بيقول إيميل كي يقول كجرا أن كوه ذا شيء كيسنين نيروبي مركو أويمت إسكدا إن عن مجال هذا ككل نجور جاي يقول إيمانجر عبد القادر رير كيسة وأنا قانا حاس كإلمه ودش عانف سارح هل كان أنا وقت عسيدين يا إدمان عروف تيسة حليمة محمد مرسل بطولة محمد مرسل إدمان رير محمد مرسل أنت أنا قانا أنت أنا نقول فرصة أنا وقف في هذه السنة هل كان أنا وقت عسيدين يا جارهان وحان قط عسيدين يا ورياش إدمان ماش هنجوجا يكوى مقامبا عبد القادر نشري وريه نمذا سوق على ماهين سيد الشيخ عبد الله وشيعي عبد القادر وهوها نن شارر بدن قشن فرصة ميقان وها وحوها قراء وحوها نن هدي أتحسوسا كرتان أما أدمعهان سجم قشن شاكذي عن كبحذي أول اليهوديس الراضي مقدسه أدلوا قد جاي سنجر برنامج كي دلمر أو إسكو حركة أها دتك دبده جوجا يدتك جودها دلك كجرة سي سجح حال ورئيستان ودن كي محاكو سوكر دي محا كمقن محا إسبدلة جرة ننكي كسوكر دي أها إذا عد تي مقدشو أيه هيد برنامج هذا عن كشي كيني عبد القادر فرسمي قانا يوها عبد القادر قراء يوها عبد القادر شيكا جابا ننكي قراء أيوها مركان هل كان نمت كن يانا لين استغفر الله لبكن يكو ياسين عيسو جوغا هدنا وحان اسكال جان قادني اذا عد اغرا او ما انت اد ودا دغيستان واذا عد اوغو هريسه اي اف سومالي كو بخدا قيب اف سومالي نلغا سيا هدان ياسين يو ان اوغا شيكيني يو خضر ان اوغا شيكيني برنامجيدي عان كا سو بخاي اي ودنكن كينيا ان كو سو كردني او عبد القادرنا او مركا اها مسخخدي كدنبيسي الهي اف سومالي كو بخا ولما أي صندعين إذا عاد أقرأ يا أقوه الرئيسي لابد يكون يكوذي إلا هدا مرك قاد كود أنا قلت هي إسلي ماهي لكن وحيابا أن حيسين جغني عانك بحي إذا عاد مقع يسمع عاد أسمي مركان أركو فرمشية هداي نغطو هداي فاركس بيرو تشينش أي نغطو هدي كان عسيتها إسلي وحيابا إسود جان أي نغطو إذا عاد أقرأ وإذا عاد وجوه الرئيسي عبد القادر وكسو كردي قيبته إيه ده يده برنامج هذا كله عادي وقصه هذا كسكو عبد القادر روح كوا أمانيها وكله إلهي أجر يحسن هذا الله كسي قبر جيسواس على الله وقديكم ما أنت هلكان ما هنا تاريق عادي كشكي لكن وحقبت كيس نبتها هنا كشكي إذا عدى إقرأ وحيابي وكسو كردي وح كم ذا برنامج هذا تفسير كقرآن ككريمك شق آذن شق عبد الله الله يرحمه حمر أيو كبه حجره
ودن كان كينيا إذا عاد أف صومالي كوب أحد مرهين اقرأ يا أبوه الرئيسي لبذي كون إيكوذي عبد القادر وانكي كسو كردي برنامج هذا إذا هي ذا كسوكو برنامج الطيو تيذا وذو أي سر رئيسه أيون نقصو كردي عبد القادر كوليج نما كسوكو يا صاحبتي نما شقة كسوكو وحي معناها حرير كان إيسو بدي شيء ما أنت وود أنت أمان إجا معها واحد نبأ أو لطابن كرو واحد نبأ يتوس يتابسي أيان يدين تابسين كرنا ولا لا أيان نقولنا حبده روتية أيان وذا قيب سنجرنا قفبة مركو ليتو أننا سودا شيء جنجرنا ودي جرنا ما أنت حوجا وحبا سكول في وحبا إجا قالوا عنا ودن كان إلا أننا الحمد لله رب العالمين ودن كيان وحكو صبرنا ولا جاي سكول في وحلي راد ما مغل ودن كان أنا قويمت سكول في وحلي راد سكول في عيال كمارك تمان تودن إلا جلبتي سكول لدجانا ووحيابها ودن كان أنا قويمت ذي كم ذهيل مت كان أن نجا أنت إني ماشي وده جوكتي هدي حوجا أي وح لوك كجلان عبد القادر وادتك أضياش أو ألا ليه قف كاسي إنه سنكو كشف من سكول فيجا أما وح باهذا جرتا إنه دبوله عبد القادر عمل كاس في عن أوسميني السجع ما أنت تبع ذي إلهي وحنو قبرينا ميزان كيسة يحسنات كيسة إنه سيو عبد القادر وحياه كله السد جار كان وحصوسته ياسين عيسى مرقاتو إيه هاي صان والبا سئانا أكل اللومن دت كان ورياشة وريال دنيرو بدن ووقت كان كشة كينه أيتيسك أنا لم باجره وحتى أنكو برتي صان كستا هبين أفرة رقيق من قابين جري السج ياسين عيسى باعلواني رق بدن وماشة فريا أي قمن قابين جري واسقوا إيمان جرنا صدق كل وريال هالكافرية جيستا فريا ولا الكي علي عثمان وكل مركو أركيسان صقوح رنة أسقوا لندن كيمت دتكي هذه مقدسه هذه هرجيس كيمت وجو جاري إسنا خير الله سيو إنه إسنا جروب كقصو بيرو وقذو قذا ونو قاضو قذا ده الله يسكو ورئيسته محاه رمر لجاري محاه دبو دعمار تدتك كود عي محاه لغو كشف مي يا يوروب تجي يا أفريكا كودن بيا إن مرولبا إسكو حركة عبد القادر وقيب كاها كي يوروب كي مادة كي صوماليا كي مادة كي نيروبي لحدي سجوجا أنا الأوجين هير وحن تاجنها إلا أي هدا وأن إذا كان إذا كان رجينا دتكي وقت جاء للشيء أما كذب للشيء 1983 مركان كشيا كينيو إلا أي هدا إن ساس للصقوح حرمه وريها قبيل ماله وريها وح سياسة دكم الجرة وريها واسكفري قفك الله شقيه أيو أهل ليه شيخ عبد الله يوسف أو هالكفرية وحو كم ذها رجي عبد القادر محمد مرسل ونقص صاحري إذا عد إغرانا برنامج الدينية أما سؤال الدينية وحن قبنه إنه ما رت السجع نجا كفالة قاضو أو السجع ونجب وحيه إلا كل جن وذا دمنهن دين تقفل بحه إلا هير أيو كتاعي هي هاي شق جعفر حاج علي أو رجيني هدو فديانا أو فديه هدو صن فدينه ونو إيمان دونه صاحب هذا إغرى أيو كم ذها إلا طبعاً سنو أيام وذا جوني الحمد لله رب العالمين عبد القادر إلهي جي أبورتي هدنا أن أون قانينه أيام نجج على هذه جلبت تاريخ ذي سي أنت أن كأقانو عبد القادر إغرى كسكو أنا أقرأ وأنا كتجي مالك كلام جوجا حتى وريح ريف كأنه وفي أنا ريف كيسانة قاني عرورتي سانة قاني أو جوري جاي يقول يجو كني معناه صاحبتني ما ذي شق هذا وحي سو بده شيء صاحبتني ما مسلمني ما أهل أه ولا التني ما وحوا ذا قيف صدا حبده روتيا إسلعنا إسكور هيا كلي أنا جا أنت أن ميديا كسو جرو إلا هدا أنا كجرو وأنا أنكو أغاني ميدي هي أنكا إيمت أنكو صوبر باري أنكو صوتابا برتي عبد القادرنا ساس أي جيريديس سيجارة إيغو تابتي رجي هل كان أنكو هذا كولاني كل جين مركي دجال كي يو بربركي أود عينا الحمد لله رب العالمين هل كان أنسكو ولا شنين وعوكا وحسن كوريا وجير أنت كلو أنا حسوسا هدان حسوسا واي رجبا ضنبا أنكو برتو ماشي أنفديه
oo aan saaxiibo fiican ku noqono oo ehel ku noqonay marka ilaahi waxaan oga baryayaa abdul qadir maanta dartii ayaan meeshan xaafadeedii aan oga imid ee ciyaalkaygii siday geeridiisa ii taabatay ilaahi naxariistiisa inuu sidii roobka ugu hoobiyo qabrigiisa inuu waasac uga dhigo barzaqa inuu raaxo uga dhigo siraadka inuu sahal uga dhigo jannatul firdowsa inaan dib ugu kulanno biidmi illaahi alkariim ilaahi raxmadiisa lagama quusto wadaadada way noo fadhiyaan dembi kastoo aan galno wax kastoo naga dhaco khalad kastoo naga dhaco inaan iscafinno inaan walaaltoogno inaan isweheshanno haddii xataa maalin walba laysma arki karee bal maalintii qof xanuunsado ugu yaraan inaan isbooqanno qofkii dhinta inaan u ducayno galabta meeshan waxaan u nimid ma aha inaan maaragtay taariikho hore aan soo faagfaagno walaalkan inaan u ducayno aamiinta inaad noo dhahdaan ilaahay horteenna isagaa naga jeclaaday annagana gadaashiis ilaahay nama fidneeyo cabdulqaadir taariikhdiisa soddon iyo shan sano waan isnaqaanaa annagoo intaa ka yaryar annagoon xaasas ahayn annagoon ciyaal lahayn ilaa ciyaalkiisa inaan isbaranno reerkiisa aan isbaranno gaar ahaan mar kale waxaan halkan uga tacsiyadaynayaa dhammaan intii cabdulqaadir taqaanay gaar ahaan xaaskiisii caruurtiisii intuu awoogu u ahaa ilaahay waxaan uga baryay iyagana sabar iyo iimaan inuu ka siiyo jazaakum allaahu khayran intaad dhegaysateen.